بسم الله الرحمن الرحيم والصلاة على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. إخواني أخواتي، أرحب بكم في هذا الدرس الجديد من دروس تعلم اللغة الفرنسية. اليوم سوف نرى مضارع ومستقبل فعلين ذهب وأخذ. Aujourd'hui, je vais vous présenter une leçon de la conjugaison. Et nous allons voir le présent et le futur des verbes aller et prendre. قبل ذلك أطلب منكم الاشتراك في قناتي بالضغط على زر صابوني وضغط على زر بارتاجي لمشاركة الفيديو مع أصدقائكم إن شاء الله، ولا تنسوا كذلك الضغط على زر الجرس. إذن في البداية سوف نقرأ بعض الجمل. الجملة الأولى: Le petit chaperon rouge prend son panier et va chez sa grand-mère. Ce soir, ils iront chez l'ogre du village. À l'avenir, le petit prince prendra le renard comme ami. Le petit chaperon rouge prend son panier. Prend وفعل prendre وتم تصريفه في المضارع. Le verbe prendre au présent. Et va وفعل aller chez sa grand-mère. Et va chez sa grand-mère صرفت كذلك في زمن المضارع. Ce soir ils iront. إذن ce soir يعني هذا المساء. إذن الزمن هو الزمن مستقبل le futur. Ils iront وفعل aller au futur chez l'ogre du village. À l'avenir كذلك في المستقبل le petit prince الأمير prendra. إذن le verbe prendre نفس الفعل prendre أخذ في المستقبل prendra le renard comme ami. إذن كما تلاحظون فهذان الفعلين prendre et aller هما فعلان من المجموعة التالية. Ce sont deux verbes de troisième groupe. إذن ننتقل لنرى كيف يتصرفان هذان الفعلان الذين ينتميان إلى المجموعة الثالثة. إذن سنبدأ بالفعل aller. كما تلاحظون le verbe aller se termine par ER ينتهي ب ER، ولكنه هو الاستثناء الوحيد الذي لا ينتمي إلى المجموعة الأولى ويحتسب في المجموعة الثالثة. لماذا؟ لأن أصل الفعل الراديكال ديال الفعل يتغير تماما. إذا الفعل هو aller. عندما نذهب لتصريفه في المضارع أو au présent نكتب je vais, tu vas, il va, elle va. je إذن هي ضمير أنا، أنت أو أنت، il هو، elle هي، nous ونحن vous، وأنتما أو أنتم أو أنتن، ils هم، elles هن. Alors nous allons، vous allez، ils vont، ils vont. إذا كما تلاحظون فإن أصل الفعل يتغير تماما عند تصريفه في ماذا؟ في المضارع. إذن بالنسبة للأفعال المجموعة الثالثة فيجب حفظها كما هي بكتابتها لأنها تتغير وليست لديها قاعدة ثابتة. إذن نفس الفعل عندما نقوم بتصريفه في المستقبل أي سأذهب نقول j'irai، tu iras، il ira، elle ira، nous irons، vous irez، ils iront، ils iront. إذن بالنسبة لخواتم تصريف الأفعال في الفرنسية فهي لا تتغير، فهي AI، AS، AA، ONS، EZ، ONT، ONT. إذن إخواني ننتقل كذلك لنرى تصريف الفعل prendre. بالنسبة للفعل prendre سنبدأ بالمضارع le présent. بالنسبة للمضارع فالverbe prendre كذلك فهو من أفعال المجموعة الثالثة. إذن نلاحظون أنه في المفرد في ضمائر المفرد فإنه في الأخير يكون لدينا D لدينا je prends D à la fin DS، tu prends DS، il prend D، elle prend D. أما في الجمع فإنه يتغير ولا يكون لدينا D. إذن nous prenons، vous prenez، ils prennent، ils prennent. أما في المستقبل
بالنسبة لفعل prendre فإننا نقوم بإزالة e ثم نضيف إليه خواتم تصريف الأفعال في المستقبل dans le futur. On ajoute les terminaisons du futur. Alors, je prendrai AI, tu prendras AS, il prendra A. Nous prendrons ONS, vous prendrez, elles prendront, elles prendront. ONT à la fin. إذا ننتقل إلى القاعدة je retiens. Le futur exprime une action à venir. إذا المستقبل فهو يعبر عن فعل سيتم في المستقبل. Au futur, tous les verbes ont le même terminaison. إذا في المستقبل أو le futur إذا جميع الأفعال سواء في المجموعة الأولى المجموعة الثانية المجموعة الثالثة لديها نفس الخواتم في الأخير. AI, AS, A, ONS, OZ, ONT. Bien que terminé par ER, le verbe aller est un verbe de troisième groupe. رغم أنه في الأخير يوجد ER فإن le verbe aller كما قلت هو استثناء إذا يصنف ضمن المجموعة الثالثة. Alors il a une conjugaison très irrégulière إذا بالنسبة لتصريفه فإنه مختلف وليست لديه قاعدة ثابتة. Alors le verbe prendre est un verbe de troisième groupe إذا le verbe prendre حتى هو فهو من أفعال المجموعة الثالثة. Au présent de l'indicatif le verbe prendre قلنا يأخذ la lettre D du radical seulement au troisième personne du singulier. إذا يأخذ دائما حرف D في فقط في المفرد في ضمائر المفرد كما رأينا في هذا المثال. إذا إخواني أخواتي سننتقل الآن إلى تمارين. Je m'entraîne. إذا مطلوب منا colorer chaque verbe avec une couleur. إذا مطلوب منا أن نلون كل كلمة بلون. نحن فقط سنكتفي باللون الأسود ثم سنضيف لون آخر إن شاء الله. مثلا سنبدأ ب prendre. Prenons. إذا هل هو فعل prendre أو فعل aller؟ إذا بالضبط فهو prendre. ira. ira هو فعل ذهب. فعل aller. C'est le verbe aller. إذا نتركه بلون آخر. prendra هو فعل prendre في المستقبل au futur. le verbe prendre au futur إذا سنلونه بنفس اللون مع prendre باللون الأحمر. vont هو ماذا وتصريف les verbes aller au présent. نتركه بالأسود. iront وكذلك تصريف les verbes aller au futur. ils iront ou bien ils iront. v كذلك هو تصريف le verbe aller au présent de négatif. je vais. prendront c'est le verbe prendre à troisième personne du pluriel. ils prendront. aller on va faire aller نتركه بالأسود. prends je prends ou bien tu prends إذن سنلونه بالأحمر. prendront كذلك nous prendrons ONS في المستقبل إذن irai هو كذلك فعل aller سنتركه بالأسود. ira tu iras. nous allons هو فعل aller au présent de l'indicatif. tu vas كذلك فعل aller au présent de l'indicatif. tu vas. prends alors je prends ou bien tu prends sauf à نلونه بالأحمر. prendrez vous prendrez le verbe prendre au futur simple إذا باللون الأحمر. vous prenez le verbe prendre au présent de l'indicatif. prendrez je prendrai alors c'est le verbe prendre au présent de l'indicatif. irai c'est le verbe aller au futur. vous irez verbe prendre oui c'est le verbe prend. il prend ou bien elle prend D à la fin. prendra tu prendras c'est le verbe prendre au futur simple. elles prennent ou fait prendre à la troisième personne du pluriel. et ils prennent ou bien elles prennent c'est le بالأحمر. iront ou fait aller nous irons au futur. va il va ou bien elle va. إذا هكذا أتممنا هذا التمرين وصنفنا هذه الأفعال إلى لونين. إذا ننتقل إلى تمرين آخر. هنا سنقوم بتصريف الأفعال. إذا المطلوب منا met les verbes entre parenthèses au temps indiqué. إذا طلب منا أن نقوم بتصريف الأفعال التي توجد بين قوسين إلى أفعال مطلوبة. الجملة الأولى la maman au marché. إذا aller سنصرف فعل aller au présent. la maman يمكننا أن نعوضها بضمير elle هي
إذن سنقول لا مامون بالنسبة لفعل aller سنقول لا مامون va عفوا لا مامون عفوا نكتب بالعربية إذن سأكتبهم إذن la maman va إذن سنضع كذلك باللون الأحمر. alors الجملة الثانية vous prendre le futur vous prendre le verbe prendre سنقول vous قلنا prend نزيل e ولا نضيف les terminaisons du futur خواتم الفيتور هي أي في vous نضيف e z نقول vous prendrez نغير اللون vous prendrez ثم لدينا prendre كذلك au présent les spectateurs يمكن تعوضهم ب ils سنقول ils prennent e n t ils prennent نغير اللون كي يكون واضحا. alors ils prennent les tickets les spectateurs هم المتفرجون prennent les tickets يأخذون أوراق الدخول إلى مكان العرض أو إلى الملعب. vous verbe aller au futur إذن سنصرف الفيرب ذهب إلى المستقبل نقول vous irez vous irez EZ vous irez au théâtre ستذهبون إلى المسرح vous irez au théâtre. إذن الجملة الثانية إذن لدينا فعل prendre لكن لم يذكر الزمن لكن انطلاقا من الجملة لدينا كلمة demain تعني المستقبل. إذا كان لدينا demain تعني المستقبل إذن يجب علينا أن نصرفه في المستقبل فسنقول demain je prendrai نضيف خواتم المستقبل اي ونقوم بتلوين الأحمر لكي يبدو واضحا. إذن ننتقل إلى الجملة الثانية. إذن لدينا سنقوم بتصريف فعل aller لكن لم يذكر الزمن ولكننا عندما نرجع إلى الجملة فإننا نلاحظ أنه ذكرت لدينا كلمات aujourd'hui يعني اليوم. إذا كان لدينا في اليوم فهو يعني أننا سنستعمل المضارع nous allons utiliser le présent de l'indicatif. aujourd'hui nous allons à la plage سنذهب إلى الشاطئ nous allons à la plage. très bien. alors إذن إخواني أخواتي أمل أن تفهموا هذا الدرس. في الختام استودعكم الله الذي لا تضيع ودائعه. لا تنسوا الاشتراك في قناتي ومشاركة الفيديو مع أصدقائكم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.